کرن سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا حتی تسکنہ فیہا طوعا۔ بانیانِ محرم دے مرحومین واسطے، اپݨے اپݨے مرحومین واسطے، لاوارث مرحوم مومنین و مومنات و سادات عظام واسطے، مرحومین، ذاکرین، علماء، نوحہ خوان، ماتمی، ملت دے شہداء، بالخصوص شہدائے پارا چنار، شہدائے ایران، بلندی درجات واسطے بآواز بلند تر صلوات۔ اگر جناب دی طبیعت اس خوشگوار موسم وچ طاہر و پاکیزہ ہووے، تاں میں فقیر سید چند منٹ جناب دے سامݨے تطہیر والے گھرانے دا ذکر پاک کراں سئیں۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی، توں ہیں میرا امام، مومن منافق دی پہچان۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والجنۃ للمؤمنین، والنار للکافرین والمنافقین۔ بے شمار لعنت۔ الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین، صلوات۔ جتنا ذوق سماعت ہے، اتنی بلند تر صلوات پڑھو۔ سید الثقلین، شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، ابی القاسم محمد، صلوات۔ الضارب فی الصائفین، الطاعن فی الأربعین، ضربۃ علی فی یوم الخندق افضل من عبادۃ الثقلین۔ وولد السبطین الحسن والحسین۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ الصلاۃ والسلام علی السیدۃ الجلیلۃ المخدومۃ المحرومۃ عن میراث ابیہا، سیدۃ نساء العالمین۔ یتیم وی ہاں تے اسیر وی ہاں۔ بسم اللہ کراں۔ اڄ 5 محرم ہے، باقی چار ݙینہاں دا مہمان ہے اکبر دا بابا۔ جیڑھے یتیم نواز بݨ کے آئے ٻیٹھے ہو، لاہور دی ملکہ سیݨ کوں اوندے پتراں دی مکاݨ ݙیوݨ آئے ٻیٹھے ہو۔ من رب دے نام سوال ہے، توں جے کجھ پڑھدا ہیں میں تے ظلم چا کر، میݙے ویر دے چھوڑ ݙے وار۔ بسم اللہ کرو۔ جنہاں کوں سمجھ آئی ہے، انہاں ہائے کیتی ہے۔ اے وݙے شہزادے، نوکراں بابا، سمجھا کے پڑھݨا چاہنداں۔ وݙے شہزادے قاتل دی منت کیتی ہے۔ سارے ڄاݨدے ہو، منت بندہ کیڑھے ویلے کریندا ہے؟ جݙاں ڈھیر مجبور ہو۔ مجبوری ݙساں سید دی۔ سید آہدے میکوں ٹردے ویلے ایندیاں پارتاں ݙتیاں بڑی، جݙاں ٹورس میݙے نال ہݨ آ نہیں ݙیندی درداں ماری۔ ایندے ݙکھاں دا بھریا ہا۔ ایہا ہائے شالا لاہور پہنچی، ایہے کوکاں مسیب پہنچن، ایہے ویݨ کوفے پہنچن۔ اڄ میں اپݨے حصے اچ انہاں ݙو یتیماں دے ݙکھ پڑھݨن۔ خانیوال آلیو، جنہاں ݙو شہزاداں کوں ماء کٹھا ٹورا، ماء کٹھا ٹورا، جیڑھے عزادار ماتمی میری کل آلی مجلس اچ ہن، انہاں کوں اے سطراں یاد ہوسن۔ لفظ بدل کے ایں کیوں نہ آکھاں، ماء کٹھا ٹورا، پیو کٹھا چھوڑا۔ پیو کٹھا چھوڑا۔ ٹردے ویلے آکھا ہس، میں چھوڑی وینداں، تساں ہک ٻئے کوں نہ چھوڑائے۔ تساں ہک ٻئے کوں نہ چھوڑائے۔ میں تہاݙے کول پچھداں، بابے منت کیتی ہے، ہک ٻئے کوں نہ چھوڑائے۔ بھراواں چھوڑے؟ ٻولو۔ نہیں، نہیں چھوڑا۔ چلو، تائید ہو ڳئی، مولا صحت ݙیونے۔ ہݨ میرے لفظاں نال سفر کرے۔ کیویں نہیں، نہیں چھوڑا؟ ٹرے کٹھے، پیو توں نکھڑے کٹھے، لباس توں بے لباس تھئے کٹھے، واہندے دریا دی مݨ تے کٹھے۔ کٹھے، پاݨی چ لڑھے کٹھے، شبیہاں کل ہن، اڄ کوئی نہیں۔ اگر ماتمی مومن عزادار بݨاون تاں شبیہاں ݙوہاں بھراواں دیاں کٹھیاں۔ ایویں نا؟ کٹھیاں ہوندیاں نا سیدزادہ؟ کٹھیاں۔ ذکر کٹھا۔ اتھاں ݙو سید پڑھدے پئن نا۔ میں ہی پڑھݨ والا، میݙے بعد ہی سید ہے، میݙا بھرا ہی ہے۔ تاں جیرھا عزادار کہیں مجبوری تحت اڄ نہیں آ سنڳا، جݙاں گھر ول ویسے نا، وسدے گھر، او تیݙے تے سوال کریسی، فقیر سید آیا، اڄ 5 محرم ای، اوں کیندے ݙکھ پڑھے؟ رو پوسیں تے منہ اچ نکلسی آ جوڑی۔ جوڑی۔ یعنی ذکر وی کٹھے، کٹھا ہے نا، ہک ٻئے نال منسوب ہو ڳئے۔ ایویں نا بابا؟ ہݨ اسے سطر دا جواب ݙے تے میں نتیجہ ݙیواں۔ قبراں، ہائے ہائے۔ بسم اللہ کراں۔ چلو، بھرا سوال کیتا ہے، میں ایہو جواب چا ݙیواں۔ فاصلہ، مولا صحت ݙیونے سئیں۔ کٹھیاں ہن۔ جیڑھے ڳئے ہو نا، بھرا میݙے کیوں ݙسائے، یقیناً ڳیا ہوسی۔ ایں بھرے مجمع جتنے مسیب دے زوار ٻیٹھے ہو، ہک دفعہ ہتھ چاؤ۔ تھوڑا چین، جیڑھے نیوے چا سنڳے، شالا اکھ بند نہ تھیوی جتنے تک مسیب نہ ونڄے۔ مسیب زوار ویندے قسمت نال ہن تے ویندے ادھے گھنٹے واسطے۔ میں بارہا دفعہ دا زوار ہاں، تہاݙی دعائیں دے صدقے۔ جݙاں پہلی دفعہ میں مسیب ڳیام، میں ہک عمل کیتا، ایہو صحن دل اچ لہہ ڳیا تے میݙے اڄ دے آوݨ دا مقصد ہی پورا ہوویسی۔ پہلے پہلے وضو کیتا، ݙوہاں بھراواں دیاں قبراں دے درمیان فاصلہ ڳݨا، 11 قدم بݨے۔ تائید کرائے بھئی، ایں در دا پتہ تہاکوں ہے۔ 11 قدم درمیان اچ ٻہہ ڳیوم، اپݨی اکھاں دا وضو کیتا۔ چھڑی اپݨے واسطے نہیں، تساں سارے مومناں واسطے ہی رو رو کے بخشش منگی تے ہک اوکھی ڳل کیتی، شہزادے، ݙے کجھ نہ سنڳدا، اساں منگدے تہاݙے در توں ہیں۔ اتنا تاں تہاݙا نوکر کر ہی سنڳدا ہے نا۔ جݙاں اپݨے وطن ویساں نا پاکستان، میں سدھا ونڄ لاہݨے لاہور۔ تہاݙی ماء کوں میں تہاݙے سلام چا ݙیساں۔ جیڑھا پنݨ آیا ٻیٹھے، ستر اڳلی ماتم آلی ہے بھئی۔ سینہ پیارا نہ کریں، نوکر بابا، تہاݙی ماء کوں، نوکر بابا، تہاݙی ماء کوں تہاݙے سلام چا ݙیساں۔ اڄ نوکر کوں اتنا ݙسو، اتھاں قبراں تاں کوئی نہیں۔ ٹرے کٹھے ہاوے۔ بابے آکھے ہک ٻئے کوں نہ چھڑائے، چھوڑا نیوے۔ اے 11 قدماں دی جھا کیوں چھوڑی وے؟ ماتمی نال سید دی ڳل ہے، جیڑھا شہزاداں میں فقیر سید کوں جواب القا کیتا، او اے ہا، ساݙے مامے دا ذاکر، 11 قدماں دی جھا اساں بھراواں چھوڑی اسے امید تے ہئی، متاں ساݙے درمیان اچ ماء آ کے سم پوندی ہو۔ متاں سفر کریندی، پتر ڳلیندی، ساݙے درمیان آ کے سم۔ آ لاہور دی ملکہ، آ بی بی پتراں دی مکاݨ جھل۔ حوصلے نال بابا، بڑے حوصلے نال۔ نوکر ہاں بابا، نوکر ہاں بابا۔ جی بسم اللہ، جی بسم اللہ۔ متاں سفر کریندی، پتر ڳلیندی، ساݙے درمیان اچ آ کے سم پوندی ہووے۔ ٹر پین۔ سال دی قید ہے شہزاداں دی۔ میرا بزرگ پڑھدا رہندا، انہاں بھراواں دا قید خانہ نہیں، تہہ خانہ ہئی۔ شاید گرمی دا محرم نہ ہووے تاں میں سطر نہ پڑھاں ہا۔ چلو، گرمی دے حوالے نال، پھر مکاݨ دی نیت نال ٹرایو۔ دروغ آہدے، 17 پوڑیاں جھکا تہہ خانہ۔ جݙݨ میں ویندا ہم، ونڄ ݙیہدا ہم، اے ݙوہیں بھرا 17 پوڑیاں اتے آ کھڑدے ہن۔ آہدے، ہک ݙیہاڑے میں ݙٹھے، میݙے ہتھوں برتن ڈھے پئن۔ آ کے ݙیہداں، اڄ چھڑا 17 پوڑیاں اتے نہیں آئے کھڑے، اپݨے پیراہن دے بٹن کھولی کھڑے۔ آہدے، شہزادے، اتاں کیوں آئے کھڑے ہو؟ مسلم دا وݙا پتر ݙیکھ کے آہدے، چاچا، توں ضعیف ہیں، تیکوں لہندے تکلیف نہ تھیوے۔ آہدے، من گھنداں، میݙی ضعیفی دا احساس کیتی کھڑیں۔ اڄ لکاؤ نہیں، میکوں سچ ݙساؤ، اے بٹن کیوں کھولی کھڑے ہو؟ یار، مجلس اچ ونڄے نا، کوشش کریندے جو میں پکھے دے سامݨے یا تلے ٻہواں۔ کھلے آسمان تلے تیکوں گرمی لڳدی ہے۔ مسلم دا نکا پتر ہتھ ٻنھ کے آہدے، چاچا، جے ماریں نہیں تاں میں ݙسینداں، تاں کھولی کھڑے ہیں۔ توں اے دروازہ کھلیسیں، توڑیں ہک جھونکا ہوا دا تاں لڳ ویسی۔ سارا ݙینہہ گزر ویندے، نہ روشنی آندی ہے، نہ ساݙو ہوا۔ صدقے، صدقے۔ ٹر پین، وݙا اڳاں ٹر ویندا ہا، چھوٹا پچھاں رہ ویندا ہا۔ اچانک ایویں وݙے مڑ کے ݙٹھے نا، چھوٹا پیریں چوں کنڈے ٻیٹھا کڈھدے۔ وݙا پچھاں ولے، آہدے، اے منہ نال کڈھݨے پئے، میں کڈھساں۔ اتھاں نہ ٻہہ۔ وݙے لالچ ݙتے۔ دشمن زمانے، پرائی نگری ہے، اٹھی ڄل، سفر کروں، متاں ماء کوں مل پوندے ہوں۔ چھوٹا منہ کجھ نہیں ٻولا، سڄے ہتھ دا اشارہ کر کے آہدے، ویر جے مل پووی تاں میݙے سلام چا ݙے۔ درجات بلند ہوون۔ عامر بھرا، میرے چاچا بابا نیاز حسین شاہ، او اسے موقع تے ہک تحت اللفظی بند پڑھدے ہن۔ چھوٹا شہزادہ وݙے بھرا دو ݙیکھ کے آہدے، جے ویندا ہیں تاں ونڄ وے ویرݨ، شالا رب وطنیں پہنچاوی۔ ونڄ آکھیں اپݨی امڑی کوں، جݙاں آ اڄڑی ڳل لاوی۔ ݙکھاں درداں کیتے اماں، تے غریب کوں ڄایا ہاوی۔ چا بخشیں 32 دھاراں میکوں، جݙاں یاد مسافر۔ اللہ۔ بسم اللہ۔ ٹردے آندن، سفر کریندے آندن۔ بھرا کوئی ٹائم ݙیوݨم، میݙے لفظاں نال جلدی جلدی سفر کریں جے میں رڄ کے ویݨ کراں۔ جی بسم اللہ۔ ہک مائی دا ٻچہ گھر توں ٻاہر ڳیا ہویا ہئی، اتفاق نال ایندا ناں ہی ابراہیم ہئی، جیڑھا میݙی سیݨ دے چھوٹے پتر دا ناں ہئی۔ ایں پتر دے ناں ہکل ماری، ابراہیم! چھوٹا پچھاں دو ݙیکھ کے آہدے، جی اماں۔ وݙا آہدے، تیکوں نہیں پتا، ساݙی ماء اڄڑی دے قرآن پڑھݨ دی آواز ہی گھر توں ٻاہر کݙہیں نہیں آئی۔ اے ساݙی ماء دا مزاج ہی نہیں، ساݙی ماء دا لہجہ ہی نہیں، اے ساݙی نہیں۔ چھوٹا آہدے، پتہ ہے ساݙی نہیں۔ محمد، تیݙی قسم ہے، سݙا ایویں ہس جیویں میکوں ماء سݙیندی ہے۔ بڑا عرصہ ہو ڳئے، میں تاں اماں دی آواز ہی نہیں سݨی۔ خانیوال آلیو، اڳے میں کوشش پیا کریناں جلدی ویݨاں تے آواں۔ اڳے میں آپ ایویں پڑھدا ہم، ذاکرین توں، علماء توں ایویں سݨا ہم جو حارث دی گھر والی تے لکھاں تے کروڑاں سلام۔ جی، جی۔ ہاں، اچھا، چلو، ٹھیک، ٹھیک۔ بسم اللہ، بسم اللہ۔ انہاں کوئی ٹائم ݙیوݨے۔ ہاں، لازمی، لازمی۔ کوئی میری مخدومہ دا عزادار ذاکر رنج تھی کے نہ ونڄے۔ پتہ نہیں سائیاں کوں کیڑھا قبول ہے۔ اڳے میں آپ جی بسم اللہ ایویں پڑھدا رہنا جو حارث دی گھر والی تے لکھاں تے کروڑاں سلام۔ میرا دل مطمئن نہیں تھیا۔ میں آہداں لکھاں تے کروڑاں، اے کجھ وی نہیں، اے کاؤنٹنگ اچ نہیں۔ اللہ دی پوری کائنات اچ جتنے سلام ہن، ایں بی بی the قبر تے اتنے سلام۔ ایندا بھلا ہووے، ایں بڑی خدمت کیتی ہے۔ کیتی اس نا؟ ٻولو۔ حق ہی تاں بݨدا ہے۔ بݨدا ہا۔ میں تیری فطرت دے قریب کھڑ کے ہک دنیاوی مثال دا سہارا گھناں تاکہ بات سب تک پہنچ ونڄے۔ ساݙے تہاݙے چوں کہیں دی ماء، بھیݨ، دھی لاہور آلی سیݨ کول تھی آوے نا، اساں ہک ٻئے کوں بڑے فخر نال ݙسیندے ہیں، میاں، میں بڑا خوش نصیب ہاں، میݙی ماء، میݙی بھیݨ، میݙی دھی لاہور آلی سیݨ دی زوار ہے۔ تے مٹی تے مٹ کے ٻہہ کے خانیوال آلا، اوں بی بی دے مقدر دا آپ اندازہ کر، جیں بی بی they گھر لاہور آلی سیݨ دی جوڑی آئی ہووے۔ اوں کوئی خدمت اچ کمی چھوڑی ہوسی؟ جی نہ بابا۔ کوئی دقیقہ فروگذاشت کیتا ہوسی؟ نہ، نہ۔ سر و چشم جتنا ممکن ہئی، انواع و اقسام دے کھاݨے پکائے، کھاݨے ایویں سامݨے لائے۔ مسلم دا وݙا پتر ݙیکھ کے آہدے، ہیں مئی، اے سارا ساݙے واسطے بݨائی؟ کیوں پچھئی شہزادہ؟ مسلم دا پتر ٹھڈا ساہ بھر کے آہدا، اتنا تاں مہینے چ ہی نہ ملدا۔ ہائے ہائے۔ جیڑھا تیں سامݨے چا رکھے۔ کتنا کھادا اس نے؟ کتنا کھادا اس نے؟ چھوٹے چھوٹے بچے ہیں جی۔ مجلس وچ، جی جی، بسم اللہ، مجلس وچ بندے نہیں، بنداں دے عقیدے ٻلیندن۔ میرا بزرگ پڑھدا رہندا، شیعو یاد رکھائے، اے گھرانہ کھاوݨ والا نہیں، کھواوݨ والا۔ بس، اوں مومنہ مائی دی تسلی واسطے تھوڑا جیہاں کھادا نے۔ بالآخر برتن چاوݨ لڳی، ہݨ ہتھ کھلے رکھئے، ستر آ ڳئی ہے ماتم والی۔ ہر ہتھ دا مقدر ہی نہیں ماتم شبیر۔ گریہ چنڳے جو ہتھ قبر حسین تے آوے۔ برتن چاوݨ لڳی، چھوٹے شہزادے زانو ودھا کے وݙے دے کن نال منہ لا کے ہک ڳل کیتی۔ وݙا آہدے، نہ ویر، ہالے منزل ٻہوں دور ہے۔ برتن زمین تے رکھ کے آہدی ہے، جے ہور کھاندیس تاں کھاوݨ ݙے۔ فرمیندن، نہیں۔ آہدی ہے، وت ݙس نا، ایں چھوٹے بھرا تیݙے نال ڳالھ کیڑھی کیتی؟ فرمیندن، مائی، اے بھراواں دی ڳالھ ہے، اساں بھراواں تک ہی رہݨ ݙے، نہ پچھ۔ اے چھوٹا ہے، میں وݙا ہاں۔ اڳے اے کجھ ڳالھیں کریندا ہئی ماء نال۔ تہاݙی ہے نہیں آئی۔ کجھ اے کریندا ہئی بھیݨاں نال، سفر اچ بابے نال، ہݨ یکیاں میݙے نال کرے۔ اللہ اکبر۔ ایویں ہتھ جوڑیس، ایویں ہتھ جوڑیس۔ میں تہاݙے اڳوں جوڑی کھڑاں، کوئی سید ٻیٹھے یا امتی ٻیٹھے، میں سید ہاں، ساراں دے اڳوں ہتھ جوڑی کھڑاں۔ لفظ دی سمجھ آوی، اتنی ہے اڄ کریں جو اڄ تیݙی ہے لاہور تک پہنچے۔ آہدی اے، شہزادے، تساں میکوں سنڄاتا نہیں۔ زمانہ ہے تہاݙا دشمن، عمراں ہن تہاݙیاں چھوٹیاں، ݙرے ودے ہو۔ میں تہاکوں تعارف کراواں، میں تہاݙی ماء دی کنیز ہاں، تہاݙی ٻاہنی ہاں۔ شہزادہ، تیکوں تیݙی ماء دے اوکھے سفراں دا واسطہ۔ ہتھ کھلے رکھیں بھئی، ہتھاں دی زیارت کریساں۔ تیکوں تیݙی ماء دے رل ونڄݨ دا واسطہ، لکا نہیں، اڄ سچ ݙسا، نکے بھرا ڳل کیڑھی کیتی ہئی؟ فرمیندن، مائی، تیں فقید المثال محبت دا مظاہرہ چا کیتے، تیݙی محبت توں متاثر تھی کے میݙے کن نال منہ لا کے آہدا، محمد آکھیں تاں ایکوں ماء سݙاں۔ آہدی ہے، میں تاں کنیز وی نہ سݙوا سڳدی، جیندے پتر ایݙے لوہندے ودن، اللہ ڄاݨے ماء کیݙی سکدی ودی ہوسی۔ جیندے پتر جنگلاں اچ رل ڳئن، اللہ ڄاݨے ماء کیڑھے پہاڑاں اچ رلدی۔ آ لاہور دی ملکہ، پتراں دی مکاݨ جھل۔ آ بی بی، پتراں دی مکاݨ جھل۔ تساں ڈھیر ساری دعا ݙے چھوڑی اے، تساں ڈھیر ساری دعا ݙے چھوڑی اے۔ بستر ݙو بݨا ݙتے نس، ستے ہک تین۔ جنہاں کوں کل آلی میں فقیر سید دی مجلس یاد ہے، اڄ اوویں ستن جیویں آخری دفعہ کوفے دی ڳلی اچ بابے سمایا ہا۔ ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پا کے سم ڳئن۔ شیخ صدوق لکھیا، انہاں ݙوہاں بھراواں ہک وقت اچ کٹھا خواب ݙٹھا۔ بابے دی زیارت تھئی نے۔ چوٹیاں چم کے فرمیندن، تھک پئے ہو؟ قدر کرے بھئی۔ شہزادے آہدن، بابا اپݨی سݨواؤ، تہاکوں کہیں دفنائے؟ مسلم آہدے، پہلے اپݨا ݙساؤ، تہاکوں کہیں چھڑوائے؟ اے مکالمہ پیو پتراں دا، سامݨے ہے نبیاں دا سلطان۔ مسلم انہیں رخ کیتے، نبیاں دے سلطان پرہاں منہ کیتے۔ آہدے، آقا کوئی ناراضگی ہے؟ فرمیندن، آ پئیں، میݙی جوڑی کلی چھوڑ ہیں۔ خانیوال آلیو، دو موقعاں تے پیو بڑے یاد آندن۔ میں سمیت جنہاں دے ٹر ڳئن گواہی ݙیوائے۔ پہلا موقع جݙاں بابے دی برسی ہووے۔ آہندا نا، اڄ ٹرا ہا، ݙوجھا جݙاں عید ہووے، غربت دا اندازہ آپ کر، برسی بابے دی ہانے عید آلی تاں رات ہئی۔ ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پا کے رنن، سارے لعنت کرو حارث کمینے تے۔ ایں کتے دے کناں تک رووݨ دی آواز ہئی۔ گھر آلی کول پچھدے، کون ہن؟ اے آہدی، ہمسایہ۔ آہدے، نہیں، ہمسایہ نہیں، عید دی رات ہے۔ اے او ہن جنہاں تے سایہ نہیں۔ اے کوئی یتیم۔ چابی گم ہو ڳئی۔ پتھر چائس۔ ختم۔ پتھر چائس۔ اے سپیکر دی آواز ویندی پئی، انہاں دے ویݨ گواہی ݙیسن۔ ایں عمر دا بچہ ستا پیا ہووے نا، برتن دی کھڑک تھی پووے، ݙر ویندے۔ رہاوݨا پوندے، تھپکی ݙیوݨی پوندی ہے، ہاں نال لاوݨا پوندے۔ پتھر دل دا میں ضامن ہاں، جیڑھا مکاݨی بݨ کے آیا ٻیٹھے، پتھر دا لڳݨا ہا۔ چھوٹا وݙے دا مونڈھا ہلا کے آہدے، محمد جاڳ، وت کوئی آ ڳئے۔ کر آ بھئی، ماتم دی تیاری کر آ بھئی۔ ہائے ہائے۔ میرا بزرگ پڑھدا رہندا، اس موقع تے وݙا پیو بݨ ڳئے۔ ایویں چھوٹے بھرا کوں ہاں نال لا کے آہدے، ابراہیم، توں ہݨ نہ گھبرا، ہݨ کوئی مارݨ آلا ہویا، تیݙے حصے دے میں آپ جھلیساں۔ اندھارے چ ہتھ ودا مریندا ہے، ڳلیندا تݙواں کوں ودا ہا۔ چھوٹے شہزادے دے ونگرے والیں جیندے ہتھ پھس ڳئے۔ اڄ سر دا ماتم کریسیں۔ پچھدے، کون ہو؟ سیداں دے تیݙے مہمان۔ مسافر ہیں، نالے یتیم ہیں۔ اڄ پنجویں مجلس ہے تہاݙے درمیان، اپݨا مزاج ہی بہتر ڄاݨنا تے تہاݙا ہی ڄاݨنا۔ تیݙے رواوݨ ہتھوں کوئی ایسی روایت نہیں پڑھنی جیڑھی تیکوں ناگوار گزرے۔ او مرکز دا مجمع آہدے، اتھاں کیوں ستے ہو؟ اتھاں تاں گرمی ہے، سیداں دے اساں عادی تھی ڳئے ہیں۔ تہاݙے تے کوئی وکھری عطا ہے، تہاݙے تے کوئی وکھری عطا ہے۔ ٻاہر آؤ، تہاکوں کھلی جا تے سماواں۔ سیداں دے ٻہوں ٹرے ہیں، ہݨ تھک پئے ہیں۔ ظالم دا بچہ آہدے، ہݨ ٹرݨ نہ ݙیساں۔ میں سید ہاں، میں ادب نال ہی پڑھنے، میں اشارے چ ہی پڑھنے۔ چاہیے آئے، کیویں پڑھاں؟ تہاݙے دل جو نازک ہن۔ میں آکھے چاہیے آئے، چلو، میں اشارے چ پڑھاں۔ انج دل ݙکھدا وے۔ نہیں یار بھرا، میں آہداں انج نہیں، چلو انج چاہیے آئے۔ ٻاہر آئے، میں جید عالم دین دی زبانی سطراں سݨیاں ہن۔ انہاں فرمائے، شیعو، کربلا توں گھن کے شام تک حسین دی 4 سالاں دی دھی ایݙا اجر رسالت وصول نہیں کیتا، جیڑھا ہک رات وچ جوڑی وصول کیتا ہے۔ تیݙی ہنج ول آسی، جݙاں تلے لاہور آلی دا رومال آسی، 3.5 گھنٹے میݙی سیݨ دی جوڑی دے پیر زمین تے نہیں آئے۔ انج کھڑے رہن، چھوٹا دا میݙا سر ݙکھدا۔ آ لاہور دی ملکہ، آ بی بی، اے تیݙے پتراں دی غربت تے رووݨ تے جڑ۔ جی بابا۔ 3.5 گھنٹے۔ حوصلے نال بابا، حوصلے نال۔ میݙی سیݨ دی جوڑی دے پیر زمین تے نہیں آئے۔ معاف کرائے بھائی، معاف کرائے۔ 3.5 گھنٹہ بعد ایک کتے ݙٹھا ہے، تھک پئن، تھک پئن، عباس دے بھݨیجے تھک پئن، احساس کیتا۔ میں تیݙا احساس کھڑا کرینداں، میں تہاݙا احساس کھڑا کرینداں، تہاݙا احساس کھڑا کرینداں۔ احساس کیتس، اشارہ سمجھݨا ہے، ماتم ہی کرݨا ہے۔ احساس کیتس، احساس کیتس نا بابا، آ کے اچانک چھوڑ ݙتس۔ وݙا سڄے جھݨے، چھوٹا کھٻے جھݨے، وݙے اپݨے آپ کوں سنبھالے، چھوٹے دی پیشانی پھٹ ڳئی ہے۔ آہدے کوئی کپڑا ہی تے نہیں، میݙی پیشانی پھٹ ڳئی ہے۔ آہدے کوئی کپڑا ہی تے نہیں، میں پٹیاں بنے۔ بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ آہدے میں کتھوں گھن آواں، میں کپڑا کتھوں گھن آواں؟ عمامے رتوکے لہہ ڳئے۔ خانیوال آلیو، میں کیوں آکھئے جو حارث دی گھر والی تے سلام؟ کوئی توجہ ہوسی؟ عید دی رات قتل ہی معاف کراوݨا ہووے، اڳوں بندے شریف ہوون، شریف ہک دھی چئی ونڄے، بندے قتل معاف کر ݙیندن۔ رکھ میݙے سر تے قرآن، حارث دی گھر والی چار دھیاں اٹھا گھنائی ہے۔ ظالم دے اڳوں گھن کے آہدی ہے، میݙیاں دھیاں کوں مار، او انہاں کوں نہ مار، انہاں دے چھڑاوݨ والا کو۔ حوصلہ، حوصلہ، او نہ تھکݨ والی قوم، حوصلہ، حوصلہ، نہ تھکݨ والی قوم۔ آہدی ہے میݙیاں دھیاں کوں مار، انہاں کوں نہ مار، یتیم۔ رووݨ والے پتہ نہیں کتھوں کتھوں آئے ٻیٹھے ہن۔ جیڑھے اتنی سخت گرمی اپݨی بقا واسطے ہنج ودے ٻلیندن، پتہ نہیں کتھوں کتھوں آئے ٻیٹھے ہن۔ حوصلے نال بابا، تیسی چا کے ایں ظالم دے ٻچے تلوار دا وار کیتا۔ پہلے زخمی تھئی، وت بی بی تڑپ تڑپ کے مر ڳئی۔ میں سمیت جنہاں دیاں چھوٹیاں دھیاں، ایندی 10 سالاں دی ٻچی ہئی، جیڑھی ماں دا مزاج رکھدی ہئی۔ جݙاں ٻچی ݙٹھا ہے، میݙی ماں قتل ہو ڳئی ہے، ٻچی قرآن چا کے مکان دی چھت تے چڑھ ڳئی ہے۔ نسی آکھا میݙی ماں قتل ہو ڳئی ہے۔ قرآن چا کے ودی آہدی ہے، کوفے آلو، ساݙے مہمان ودے۔ آہدی ہے، کوئی آ، او مہماناں دا چھڑاوݨ والا کو۔ آہدی ودی ہے، آؤ وے لوگو، آؤ وے لوگو، جے لڳدن وس وے کہیں دے، تساں رب دے ناں تے او چا چھڑواؤ ساݙے پئے مہمان۔ جی بسم اللہ، جی بسم اللہ، جی بسم اللہ۔ آہدے ڄلو، تہاکوں دریا دی سیر کراواں۔ سید آہدے، تیکوں جو آکھا سے نہیں ٹر سڳدے۔ گھوڑا ہکے، اے ظالم آہدے میں چئی ویساں۔ ہتھ کھلے رکھیں۔ دریا دے کنارے گھن آئے۔ آہدے جلدی کرو، چولے لہاؤ۔ وݙے چھوٹے دو ݙٹھے، چھوٹے وݙے دو ݙٹھے۔ وݙے جلدی دے نال تڑیاں کھولیاں۔ چھوٹا زور لیندے، لا ڳنڈھ چیڑی تھیندی۔ عباس دے علم دی قسم ہے، عباس دے وݙے بھڑینجے، چھوٹے بھرا دا قمیض ایویں لہائے جیویں میت لہیندے۔ جݙاں چولا لتھے، جیڑھیاں سئیݨ کوں مکاݨ ݙیوݨ آئیاں، چھوٹا کہیں ویلے سڄے ݙیندا ہے، کہیں ویلے کھٻے ݙیندا ہے۔ وݙا آہدا لہیندا میں کھڑاں، سڄے کھٻے کیا ݙیندا ہے؟ منہ تے ماتم کر کے آہدا ہے، آ یاد ڳئے جݙاں ٹردے ویلے ماں پیار کریندے رہیے، نس ہنج سکدے ساݙے والاں چوں جݙاں کنگھیاں ݙیندے رہیے، کوئی وال پوا۔ ہتھ نہ پے بابا، ہتھ نہ پے۔ جذبات تے قابو رکھائے یار، جذبات تے قابو رکھائے۔ جی۔ اچھا، او ویݨ کراں چا، کراں چا۔ سید آہدے تیں مارݨا ہے، اساں مریجݨا ہے۔ ساکوں وضو کرݨ ݙے۔ حوصلے نال بابا، حوصلے نال، حوصلے نال۔ ماں پیو کوں نصیب ہووے، حوصلے نال۔ اساں نماز پڑھݨا چاہنے۔ آہدے پڑھو جے کمیں آندی وے۔ دریا دو دوڑن، تلوار بھویندا اڳوں والے کن پئے ویندے ہو۔ سید آہدے وضو کرینے، آہدے نہ کرݨ ݙیساں، وضو دے بہانے پاݨی پیسو۔ اے علم تے میݙا ہتھ ہے، دریا دا کنارہ ہے، ݙوہیں بھرا مٹی کٹھی بیٹھی، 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 بیٹھی۔ اتھاں مٹی کٹھی بیٹھے کریندن، اتھاں انہاں یتیماں دیاں بھیݨاں حسین کول آئین۔ آہدین اکبر جی، ساکوں عزت دا بھرا ملا۔ آہدین سجاد مل ڳیا وی، ساکوں حوصلہ، حوصلہ، حوصلہ۔ اے ہے پیروال دا معیار سماعت۔ سید آہدے میݙیاں دھیاں، آؤ میݙے قریب آؤ۔ تیݙے ماتم دی قسم ہے۔ ہک کوں سڄے زانو تے ٻلہائس، ٻئی کوں کھٻے زانو تے ٻلہائس۔ حسین ݙو انگلیں دراز کیتیاں۔ ماما، چھوٹیاں عمریں، ماما ݙیکھ تاں سہی مٹیاں اچ کھیݙدے ٻیٹھن۔ سید آہدے بانی شریعت دے بھݨینجن، کھیݙدے نہیں ٻیٹھے۔ مامے تے منت لاؤ، جیویں تلاں ݙٹھا وے، ایویں اتیں ہی ݙیکھو۔ دعا منگی کر، شالا کوئی بھیݨ بھرا دا قاتل نہ ݙیکھے۔ ݙوہاں بھیݨاں ݙٹھے، قاتل دے ہتھیں تلوار ہے۔ مامے دے اڳوں ہتھ ٻنھ کے آہدیاں، انگلی کھڑݨ ݙے۔ اساں ماں کوں سݙیوں، او ٻچڑاں دی چھیکڑی جماعت۔ جی۔ ہاں، سݨوینا۔ میں سݨوینا۔ ماں دا ہی پیغام سݨوینا۔ ماں کول آئین، اماں، ٻچڑاں کوں مل۔ آ ڳئے۔ اماں خیر نال آسن۔ ماما معجزے نال ٻیٹھا ݙکھے۔ ایویں آئی ہے جیویں چھک دے پاݨی آندے۔ ہݨ ہتھ کھلے رکھے۔ حسین دے قدمین تے ہتھ رکھیس۔ حسین، اے تیݙیاں کنیز دیاں دھیاں، میں تیݙی ٻانھی ہاں۔ جیویں انہاں کوں بھرا ݙکھائے نی، میکوں ٻچڑے ݙکھا۔ سید آہدے ول ونڄ، برداشت نہ کریسیں۔ آہدی ہے میں تے صابر دی بھیݨ ہاں، میں صبر کریساں۔ حسین ݙو انگلیں دراز کیتیاں، لاہور دی ملکہ ݙٹھا ہے، وݙا کٹھا پیٹ، چھوٹا بھرا خون منہ تے ٻیٹھا ولیندا ہے۔ آہدا ٻیٹھا نت ماݨ کریندی۔ او ہاں وے اماں، ساݙے سامݨے پئے کے گھر دا آہدی ہووے میݙے۔ بس ختم۔ جتنے زنجیر زن ماتمی ٻیٹھے، ہتھ چاؤ۔ پورا مجمع ماتمی آندے، ہݨ ماتم والا ویݨ وی تے سر پیارا نہ کرے۔ آئے صبح دن جݙاں کٹھین تݙیں چڑھ آیا ہئی۔ کݙہیں سوچئی جو دیر کیوں تھئی؟ وݙے کوں مارݨ لڳدا ہئی، چھوٹا ڳل تے ڳل چڑھ۔ ایں ظالم دے ٻچے چھوٹے نال پیار ہی ایݙا کیتا ہے، چھوٹا اٹھی نہیں سڳا، وݙے گردن جھکائی، ایں تلوار چلائی، سر کول رکھیس، وݙے دی لاش دریا اچ لوڑھیس۔ جیڑھے بھراواں والے ٻیٹھے ہو، نکے دی کیڑھی حالت ہے؟ منہ تے مل کے، او خون بھرا دا، مݨ دریا تے، ودا سید آہدا، میکوں گھدی ڳل اپݨے نال۔ تھوڑی مدد کریں میرا ویر۔ اے ویݨ کیتس، چھوٹے آپ گردن، تلوار چلائی، سر چھوٹے دا کول رکھیس، لاش دریا اچ لوڑھیس۔ بد عقیدہ ہئی، اے کتا آہدے میں سمجھے وݙا ٹر ڳیا ہوسی۔ آہدے میں حیران ہویا، دریا دے سینٹر اچ وݙے دی لاش نکلی ہے۔ آہدے کئیں آکھے جو میں ٹر ڳیا؟ آہدے آ میکوں ہاں نال لا، او میں تیݙا امڑی دا۔ زنجیر دا ہتھ چاؤ، ہتھ چاؤ، ݙیندو اجازت؟ اڄ پردہ نہ پاواں، اوکھی روایت پڑھاں۔ جنہاں ہتھ چائن وعدہ کریندے ہو، ایں روایت تے ہتھ سر تے گھناسی۔ بلا تشبیہ میں ݙیکھے۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ میں ݙیکھے، حوصلہ کر، بھراواں دیاں لاشاں بغل گیر ہوئین، اڳاں نہ میں پڑھ سڳدا نہ توں سݨ سڳدے۔ یعنی بھراواں ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پاتین۔ اے کتا آہدے میں پریشان ہویا، بندے میݙے تے لعنت کریسن جو مرݨ دے بعد ہی نہیں پئے چھڑیندے۔ ہݨ معاف کرائے، معاف کرائے۔ تروڑݨ واسطے اے کتے دے ٻچے لڑھدیاں لاشاں تے تیر مارنے سن۔ پرلی مݨ تے کالے کپڑے آلی بی بی آہدی ہے، میݙے مویاں کوں نہ مار، او انہاں دے چھڑاوݨ آلا کوئی۔